دروت و درابات گلیں چاروک و گوشداروکاں، مرچی ما شمارا کستیں پیش دارگاں یک نوکیں ندارگے و کستیں یک نوکیں جاہے۔ گوں ما ہور و ہمراہ بہ۔ ما کستیں بیتگیں ادا، ادا چہ کستیں ما اتکگیں برج میلاد ءَ۔ ادا، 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 اے کستیں برج میلاد۔ اے تہران میٹرو اسٹیشن ایں۔ سلام، دروت و درابات گلیں چاروک و گوشداروکاں۔ ما کستیں مرچی شمارا آرتا یک نوکیں جاہے ءَ۔ اے جاگہ کستیں باز زیبداریں جاگہے، تہران ءِ کستیں سیمی چارمی بلاک ءَ ما اڈ کنگا ایں۔ شمارا کستیں دیمترا اے جاگہ ءِ ندارگ ءَ پیش داریں۔ گوں ما ہور و ہمراہ بہ۔ کارت بانکی خود را بکشید. بلیط خود را بردارید. Do you speak English? Yes. Yes. Okay, you have to buy the tickets from outside. اے واجہ منی ٹکٹ ایں، ٹکٹ من گتا کسیں روگاں برزا۔ ادا کسیں برزا روگ واسطہ ٹکٹ لوٹی، ٹکٹ من گتا، ما کسیں روگاں برج میلاد، برج ندارگا شمار پیش داریں۔ سلام، دروت درابات ء گلیں چاروک گوشداروکاں، ما شمارا کستیں آرتا برج میلاد ء۔ برج میلاد کستیں سک برزیں، ما کستیں شمار پیش داشت کت نہ کنیں، درائیں ندارگا کستیں سک باز برزیں، کیمرہ نظر نئیتیں، بلے ما کوشش کنیں کہ شمارا یہ تہے ندارگاں پیش داشت کت بکنیں۔ ہمے وڑا گوں ما ہور ہمراہ ببے، ما شمارا کستیں آدگہ ندارگاں ہم پیش داریں و کوشش کنیں برزا ہم شمارا۔ اے کستیں بلوچی تچاں، اے تچ کستیں اڈ بنتیں پیردان ء سرباز کلات ء۔ او اگاں کسی ء ضرورت استیں گڑا سوگات مکران واجہ مازیار پیجا کسی سبسکرائب بکنے۔ او واجہ مازیار ما کستیں وش اتک کناں کہ آئی پروڈکٹ، آئی سامان کستیں تہران ء برج میلاد ء بابی گایاں۔ آ بلکہ صحیح گیں یا صحیح نہیں، بلے آئی ادا قیمت سک باز ہیں۔ بلوچی پات و کپات تقریباً ایران ء کلچر ء گیشتریں چیز و گیشتریں بار کستیں، گیشتریں پروڈکٹ شمارا جاہ دست کپاں۔ دروت و درابات ء گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا کسیں آرتا برج میلاد ء تہا، اے کسیں برج میلاد ء، برج میلاد ء تہ ء ندارگا شما گندگا ات، مارا کسیں ٹورسٹ ء ہیلپ کتا، مدد کتا، کسیں کیمرہ بر دستا کتا، ما کسیں شمارا بریں برزا و برزیں ندارگا ہم شما پیش داریں۔ بیائے گوں ما ہور و ہمراہ ببیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ما کستیں اتکگیں لائن ءَ اوشتاتگیں۔ او مئے گوں لہتے ٹورسٹ ہم کستیں گون انت گوں۔ اے پشتا کستیں شما گندگا مئے گوں ٹورسٹ ہم ہستاں۔ اے واجہ ما کستیں اتکگیں برج میلاد ءَ۔ از انتها بایستید همه. ما کستیں لفٹ ءَ سواریں۔ برابرم، خیلی برابر. سرعتش یکم زیاده احساس می‌کنم. میهمانان محترم، خوش اومدید. هواپیما 1583 سرگیر دیده باز هستید. لطفاً از طرفین اتاقک شیشه‌ای وارد تراس شده از فضای شهری هم دیدن بفرمایید. Hello and welcome. This is the seventh floor of the structure. We are at the height of 280 meters. This is one observation deck. Thank you very much. This way, please. Please. آبات گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا کستیں آرتا برزا برج میلاد ءَ، برج میلاد کستیں برج ندارہ باز وش ایں، چونکہ ادا سک گوات ایں، گوات ءِ وجہ چہ آواز گوما بلکہ مشکلات بیت کن، بلکہ آواز ءِ مسئلہ بیت کن، بلے کستیں جاہ سک ڈولدار ایں، باز زیبدار ایں، شما کستیں دیست کت کنگا ئے، ڈن ءِ ندارگا باز زیبدار ایں۔ اور ٹورسٹ ہمدا سک باز ایں، عراق ءَ چہ، افغانستان ءَ چہ، سعودیہ ءَ چہ، ملک ءِ کنڈ کنڈا، دنیا ءِ کنڈا چہ مردم کستیں اے جاگہ ءِ ندارگ ءِ چارگ ءِ واسطہ اتکگاں۔ ما کستیں کوشش کنیں کہ ٹورسٹاں گوں ما حال احوال بکنیں اور کستیں ادے ہسٹری ءِ بابت ءَ اور کستیں تاریخ ءِ بابت ءَ چیزے شمارا معلومات دات کت بکنیں۔ انچو گوشاں کہ اے جاہ کستیں اصلا پہ ٹورزم ءِ واسطہ جوڑ کنگ نہ بیتگ۔ اصلا کستیں اے جاگہ یک ریڈارے بیتا، اے کستیں موبائل نیٹ ورک ءِ واسطہ یا کستیں جہازاں ٹریس کنگ ءِ واسطہ یا انچیں قصہ ءِ کستیں اے جاگہ جوڑ کنگ بیتا، یک برزگے سرا۔ آ ٹیما کستیں تہران ءِ آبادی ادا سر نہ بیتا۔ گڑا کستیں اے جوڑ کتگے رندا کستیں اے جاگہ ءِ مردمانی دیدوکانی کستیں چمانی دیما کپتگ و کستیں مردم آتکا ہمے جاگہ سیلفی و فوٹو کشتا۔ آہستہ آہستہ کستیں جاگہ ڈیولپ کتا، سرکار ہم ایشی سر توجہ داتا، اے جاگہ کستیں جوڑ کتا پہ ٹورزم ءِ واسطہ یک کستیں جوانیں جاہے جوڑ کتا۔ برج میلاد ءِ دیمتریں قصہانی، دیمتریں داستاناں ما شمارا کستیں دیمترا گوشیں، گوں ما ہور و ہمراہ ببے۔ اللہ ءِ میار و باہوٹ۔ Hi. I can say some words about my trip in Iran. I am now for 2.5 months here, and today I'm here with my mother in the Milad Tower. And the Milad Tower is very, very high, but the view is perfect and amazing. And yeah, if you have the time and you are in Tehran, go to the Milad Tower and enjoy the view. I hope that's enough. Thank you very much. I say goodbye and we see us. یعنی مارا دست کپتا چہ جرمن ءَ چہ، کسے جرمن ءَ چہ، جرمنی ءَ چہ اتکا۔ باز جوانیں، باز کسے ایجوکیٹڈ، تعلیم یافتہ مردمے، کسے اشانی کرا دروگ، ٹگی، چشیں چیز نیستیں۔ اے کسے اتکا 3 ماہ بی ادا ایران ءَ، ایران کسے ٹورے وتی کسے گما آرتگاں۔ اور کسے اشی ارادہ ہستیں کہ پاکستان ہم ٹور بجنتیں، انشاءاللہ، بلکہ ما پاکستان ہم گوں اشی ہوار کپتیں۔ اور کسے شمارا کسے ما وشات کنیں کہ شما کسے تہران ءَ بیائے بچارے۔ سیمی کسے ٹورسٹ جرمن ءَ، ما آئی ءَ کسے ہیلپ گتا، مدد گتا، کسے وتی کیمرہ مینی ءَ اور کسے موبائل ءَ دست گرگ واسطہ۔ شمارا اللہ سلامت بکا، اللہ میارو باؤٹ سے، good bye. What's your name? Isa. Isa? Yes. You are actually from America. Your Yes. mom and dad Iranian. Yeah. You are studying school? Yes. How was it? Burj Milad, Iran? It was really nice. Very good? Yeah. Okay. Thank you very much. گلیں چاروک، گوشداروکاں، ما کسیں برج میلاد، کسیں ششمی منزل ءَ شمارا آرتا، اے کسیں در ریسٹورانٹ آں، ریسٹورانٹ ءَ کسیں مردم ادا کاں تفریح کناں، اور باز بہترین لوکیشن، باز بہترین جاہے، اور کسیں بیا ادا وزٹ بکنے، بچارے، ما شمارا کسیں برج میلاد ءَ یک یک ءَ پیش دارگ ءِ کوشش کنگا ایں، اور لوٹیں کہ کسیں شمارا یک یک ءَ برج میلاد ءَ پیش بکن۔ کجا برم بیرون؟ تو برو داشت۔ رفتی بالا اومدی؟ ہاں، آره۔ خیلی خوب۔ چطوری پروفسور؟ بردی دیشب؟ گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا کستیں برج میلاد ندارگ پیش داشت۔ ندارگ کستیں یک کسانیں ندارگیا، یک جوانیں ندارگیا۔ ما شمارا کستیں ہمے سجیسٹ کنیں کہ شما کستیں بیائے برج میلاد بچارے، برج میلاد لوکیشن بچارے، برج میلاد کستیں سائٹ بچارے، تہران بچارے، ایران ہم بچارے۔ باز جوانیں، باز کستیں تنظیمیں، باز ترتیب واریں۔ کستیں ضرور بیائے، جاہ بگندے، ادا کستیں آیگ سک ایزی و سک آسانی۔ دیمتریں ولاگ واسطہ گوں ما ہمراہداری بکنے۔ اللہ شمارا سلامت بکن، اللہ میار و باہوٹ۔